السلام علیکم دوستو، میں محمد شہباز، تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل اومان دا ماحول۔ بھائی جان، اڄ تہاکوں جیڑھی خبر سݨیندے پئے ہیں نا، اڄ دی سیریس ڳالھ ہے، بڑی دردناک خبر ہے ساݙے نظریں دے وچ۔ ایہ اتنا ساکوں پریشانی کݙاہیں کائنی تھئی جیڑھی اڄ تھئی ہے۔ تساں جی، کتنی عمر ہے تہاݙی؟ میری 30 سال عمر ہے۔ 30 سال دی عمر دے وچ اڄ تئیں کوئی حکمران لتھا ہووے کہ ساکوں پریشانی تھئی ہووے۔ ہتھوں خوش تھی ویسے، شکر ہے انہیں مصیبتیں توں جان چھٹی ہے۔ پہلا عمران خان ہے جیڑھا لتھے، سیریس ڳالھ ہے، اڄ دل رو ڳئے، کیونکہ عمران خان جیہاں حکمران کوئی کائنی۔ اساں اڄ ویڈیو کائنا بݨیندے پئے ہاسے، کیوں جو اساں سویرے سویرے اٹھے ہیں، اساں خبر سݨی ہے جو عمران خان کوں لہا ݙتے نے۔ جیلے اساں ایہا ڳالھ سݨی ہے، اساں کہ ہݨ اساں ویڈیو نہیں بݨاوݨی، اڄ نسے بݨیندے، کیونکہ ساݙا دل ہی نہ کریندا پیا۔ ساری ڄمار اساں کم کیتے، لیکن سوچیندے ساری ڄمار ایہو کجھ رہ ڳئے ہیں جو کیا تھی ڳئے۔ اساں ساری ݙیہاڑی کم تے رہ ڳئے نا، اڳے کم تے ونڄی جا وݙا دل کریندا پہلے ویڈیو بݨاؤں، دوستاں کوں ݙکھاؤں، کیونکہ اڄ کم تے ساݙا ذری وی دل نہیں کریندا، کم کرݨ تے دل نہ کریندا ہئی، اتنی پریشان ہاسے۔ کیونکہ ہݨ آئے ہیں روم تے، میں کہ دوستاں کوں لازم اساں ایہ اپڈیٹ ݙیوں چا کہ عمران خان جیہاں لیڈر کوئی کائنی۔ تے اوندے بعد تساں ایہ ݙیکھو، اڄ تئیں میکوں اومان دے وچ رہندے ہوئے میں سمجھ 7.5 سال تھی ڳئے، کݙہیں اساں کہیں حکمران دی تعریف کائنا سݨی اتھاں اومان دے وچ، ٹھیک ہے۔ ہݨ جتھوں وی اساں ٹپدے ہیں نا، جیڑھا اومانی ٹکرسی، او پہلے ایہا ڳالھ کریسی، لیڈر ہے تے عمران خان ہے، سمجھی وے۔ او پچھدے، پاکستانیاں کولوں پچھدے نا۔ آہدن، یار، تساں کیندے، یعنی کہ کیندے سپورٹر وے؟ او پہلے آکھسن، شکر کرو پاکستانیو، تہاکوں پہلا لیڈر ملے جیڑھا مسلمان وی سچا ہے تے اور حکمران وی سچا ہے۔ تساں ایہ ݙیکھو، مسلمان پوری عوام، ہک عمان نہ، سعودیہ، دبئی، قطر، کویت، ہر ملک اوندی تعریف کریندے۔ ہر ملک۔ بس صرف نہیں جو چاہندے، ساݙے لیڈر نہیں چاہندے، جیڑھے نواز شریف تھی ڳیا، اے ٻئے زرداری تھی ڳئے، او کیوں نہیں چاہندے؟ کیونکہ انہیں کوں ملک کپݨ دا موقع نہیں ملدا۔ کیونکہ انہیں یکیاں کوں ہک واری ٻنھ کے او آہدے جیل اچ سٹیسوں، کہ اوں کر کے ݙکھائے۔ ہݨ او ہیں خاطر ایہو کرن، کیونکہ ساکوں ملک کپݨ دا موقع نہیں ملدا پیا۔ اچھا، تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں استاد جی، جیڑھے ساݙے ہݨ ایم پی اے، ایم این اے وکن جیڑھے۔ ہاں، تساں اے چیز کوں ݙیکھو، اے چیز ݙیکھو، جیڑھے وک ڳئے نے، وک کے ہݨ اݙے ٻئی پارٹی تبدیل کیتی نے۔ جنہیں 20، 20 کروڑ روپیہ گھدے، او کیا عوام دا کم کریسن؟ کوئی کم نہ کریسن۔ انہیں جنہیں 20 کروڑ ݙتے، او انہیں اپݨے ایم پی اے کوں کیا ݙیسن؟ جݙاں کجھ منگݨ ویسن، او پہلے نہ آکھسن، آکھسن، توں پیسے گھن تے ساݙے نال رلیا ہوئیں۔ اے کائنی توں اپݨی کارکردگی نال ساݙے نال آیا ہوئیں۔ تساں ایں چیز کوں ݙیکھو۔ اساں عوام کوں وی سوچݨا چاہیدا ہے۔ عوام کوں اساں اے پیغام ݙیندے پئے ہیں جو تساں عمران خان دے نال تھیوو، عمران خان کوں ووٹ ݙیو، عمران خان کوں ولا 3 مہینے بعد عمران خان ولا سیٹ تے ہووے۔ ہیں سیٹ تے عمران خان ہووے، انہاں کوں پتہ لڳݨا چاہیدا ہے۔ انشاءاللہ۔ تے تساں اے ݙیکھو، جیڑھے وک تے سمجھی وے، پیسے گھن تے اپݨا اوندے مہر ونڄ ماری نے، تے او ساݙا کیا کم کریسن؟ کوئی کم نہ کریسن۔ کوئی کم نہ کریسن۔ لوٹے، لوٹے کوئی کم نہیں کر سڳدے۔ جیویں لوٹے انہاں دا ناں رکھیا ڳئے نا، او سچی اچ لوٹن۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ اڄ سیریس ڳالھ ہے، بڑا ݙکھ لڳے، ارمان لڳے، دل نہیں کریندا کہ اساں کیمرے دے اُتے تھوڑی جیہی ویڈیو بݨاؤں۔ صرف کیا کہ ساݙے دل دیا کیتی ہے برداشت نہیں تھیا کہ اساں تہاکوں لازم ایں ڳالھ دی ݙسوں، تہاکوں آکھوں، اساں عوام کوں سوچݨا چاہیدا ہے کہ اساں عمران خان دا ساتھ ݙیوں۔ اساں عمران خان کوں ہݨ وی آہدے پئے ہیں، انشاءاللہ عمران خان، اساں تیݙے نال ہیں، 24 گھنٹے تیݙے نال ہیں۔ عمران خان، پہلے عمران خان آہدا ہئی، ساݙا لیڈر ہے عمران خان صاحب، او آہدے ہن جو گھبراوݨا نہیں، لیکن ہݨ اساں عمران خان کوں آہدے پئے ہیں، عمران خان کوں آہدے ہیں، گھبراوݨا نہیں، اساں تیݙے نال ہیں۔ انشاءاللہ۔ اساں جیڑھے غیر ملکی ہیں، اساں تیݙے نال ہیں۔ انشاءاللہ جتی وی غیر ملکی ہیں، ہر بندہ تیݙے نال ہے۔ اساں جیڑھا ملک دا کرپٹ ہے، اساں اوندے بالکل خلاف ہیں۔ خلاف ہیں۔ توں ساݙے ملک دے بارے سوچے ہی، توں اساں غیر ملکیں دے بارے سوچے ہی، اساں تیݙے بالکل نال ہیں۔ تاں انشاءاللہ اساں تہاݙے نال ہی رہسوں۔ نال ہی رہسوں۔ انشاءاللہ اگر ساکوں ووٹ ݙیوݨ دا حق ملسی، اساں اپݨی چھٹی کر تے تیکوں ووٹ لازم ݙیسوں۔ عمران خان زندہ باد۔ زندہ باد۔ انشاءاللہ دوستو، عمران خان کوں ووٹ ݙیو۔ عمران خان 3 مہینے بعد ولا سیٹ تے ہووے۔ ولا سیٹ تے ہووے۔ انشاءاللہ۔ اتھاں ایں ٹائم ایں ویڈیو دا کریندے پئے اینڈ۔ انشاءاللہ کل نویں ویڈیو نال ملسوں۔ جیڑھا دوست عمران خان کوں سپورٹ کریندے، ساکوں کمنٹ دے وچ کمنٹ کرائے تے ایں چیز ساکوں لازم لکھائے۔ کیا ساکوں عمران خان واپس چاہیدا ہے، نہیں چاہیدا؟ ساݙی ویڈیو تے لازم ایں چیز دا لکھائے۔ اوکے دوستو، اللہ حافظ۔